السلام عليكم ورحمة الله وبركاته، معكم أخوكم سعود الخميس صاحب مدونة إشعاري، وإن شاء الله اليوم بنتكلم عن برنامج Alarms. طبعا وظيفة البرنامج إنه ينبهك أو يسوي لك to do على جهازك إذا نسيت نفسك في تصميمك أو برمجتك أو أي شيء آخر. من فوائد البرنامج مثلا شفت الرابط التالي وأجلته لوقت معين، اللي عليه أسويه أسحب الرابط إلى Alarms هنا وأحدد الوقت اللي أبغى أعرض فيه الشيء التالي. بالتالي أقدر أضيف أي نص، مثلا أقدر ينبهني مثلا هذا النص أكتب فيه اتصال على سعود الخميس، فبالتالي في الوقت المحدد راح يطلع لي هذا التنبيه. أقدر أسوي مهام اليوم آخر، أروح من هنا وال Alarms ثاني مرة وأروح ليوم 19 وأقول له 1 AM. وبهذه الطريقة طبعا تقدر من خلال الإيميلات تسحب أي إيميل عندك تحطه تقول له، فتوزع مهامك على مدار اليوم. من هنا تقدر تسوي ضبط للبرنامج، طبعا تشوف اللي يريحك، تقدر تخليه كل 5 دقايق، كل دقيقة، تقدر تحدد الوقت من هنا، تقدر من هنا تسوي تزامن مع ال iCal، تقدر هنا تسوي اختصارات لل keyboard. طبعا زي ما شفنا أنا كنت حاط تنبيه، وصلني إنه جاني تنبيه جديد. لاحظوا أي تنبيه جديد يتم راح تشوفه هنا. هنا تقدر تشوف التنبيه إذا رصيت الأيقونة التالية. إذا رجعنا نفس الأيقونة تقدر تحط عليها صح وخلاص، تقول له انتهينا، سويناها بالشكل المطلوب. نروح system preferences ثاني مرة أو ال preferences الخاص بالبرنامج. طبعا هو المفروض إذا تم التنبيه راح تأشر لك هذه الأيقونة بشكل ملحوظ، وراح يطلع لك هنا تنبيه بشكل شفاف عشان يشد انتباهك. إن شاء الله يكون برنامج مفيد. يلا يعطيكم العافية.